جوستے میں پاکستان سے ملا شتا ایران تو عام ایتنی پھوٹو رہا تھا تو اجازت دے مام پشتا اسکرین دے نہیں رب اللہ شاہ شیطانا اے ساحرا اے جادوگرا یا اے سمجھنا اگر ایک کے شمن سحر ہا ایک کے شمن سرا ایک کے سمجھنا ایا ایک کے اللہ تو ایک بلو ٹی دے مولا یہ طاقت کا یا سمجھنا ایک تا اس تو یا بدو یا بدو یا بدو بدو نہ جانا جن نہیں نہیں اجازت چوک دیے گئے اب آ زورو کا تاوز یک نے اجے ترا وتارا چوک نہیں ترا سوال اسیں سوال چوک کے براتر رادات کے ایران اچ براتے سوال رات کے یک چنی آدھے میں اسیں چھک نہ بہ گئی تو چھک نہ یک جو استے میں پاکستان سے ملا شتا ایرانا تو آ ملا اشتہ کی طرح گوات یا کہ جن یا کہ سایت اس راستے اور تو ارچی پہ کہنے آتی عبادت بھی قبول نہ بنی کی اور آئی وسطہ میں تائت بھی دیں چی دیں اور واجہ تائت نہیں پوٹو رہا تھا تو اجازت دیں مم پشتہ اسکرین دیں ان شاء اللہ تو یہ اڑی ملا کر روا تائت کنا اور یہ اڑی ملا نہیں گپ زورگ یہ اسلام روح جائز ہیں جی محترم برات سوال ہوں یلا تم سرا رہدا تگا برداشت تگا پیسرا تو یکے میں مسلمان اے چیزا اوتی اعتقاد تو کا ودار کما ہم عظیم قران کا اللہ کتابا وانگا اللہ تعالی 100% مارا ڈار گشگائیں چک دیو اکثر پنی اللہ رب العالمین بغیر من دکس چک داد کو تنا کا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء ذکور او یزوجهم ذکرانا و اناثا سمجھنا اللہ تعالیٰ فرمانی کہ منع یکیہ جنک دیا یکیہ بچک دیا یکیہ بچک جنک ہورا دیا اور اگر یکیہ ملوٹا نہ دیا ہچ نہ دیا عقیمہ بنائنا یعنی آئیہ سنٹ ما بلوچی اوشن سنٹ بنائنا ہچ آئیہ نبی آئیہ کہ اللہ تعالیٰ چک مدن تو آئی قسمتا ستر ملانیہ برو پیرانیہ برو فقیرانیہ برو آئیہ چک نبی سمجھنا اللہ اگر دیا گئی اللہ سر اعتماد بکان چک پیغمبر آن چک نبی تا حضرت یحییٰ علیہ السلام حضرت زکریہ علیہ السلام بوتا حضرت ابراہیم علیہ السلام بوتا آپ پیغمبر بوتا گا آیا مولا چھ پیغمبر دے ماترا اے مولا چھ پاکستان اشتا ایران سمجھانا کما چوک دیا اے درو مولا نہ اے شیطانا بلی رشتہ داشتا تارا مولا اکشا اے شیطانا اے ساہرا اے جادوگرا یا اے سمجھانا ٹھگا مردمہ فلن تورا ماں مسلمان جاہلا وہ ہم تو کا مبتلا کنا شان نیلنگ آوتی صحیح طبی علاج بھی کنا ہاں انسانی تو کا مسٹیک ہستے مرد میں سمجھے نا مادہ منی ہوئے تو کا مسٹیک ہا جنی آدم رحم تو کا مسٹیک ہا یہاں چے سمجھے نا بیماری ہستن کا مادہ منی ہوئے ہودا بروا ختم با سمجھے نا الہتی طبی بیماریاں انسان ڈاکٹرن کر رہا علاج کنا گلوٹی سمجھے نا مرد ہم تی چکفا بکان جنے ہم چکفا بکان چکفا واد اگر ہاں چک نبو اوڑا بزا اللہ تعالیٰ لکھتا چک نبی ایک ماں قبر سرا بروان تعویز گھٹا بکنا حضرت ابراہیم علیہ السلام تا دیرا چک نبو فیغمبریا وط بلائیں فیغمبریا چی ملان چی ہزار درجہ دیما ترا بلے وطار وط چک داد کتنکو آئی جنے آدم سمجھنا ہے کہ فیغمبری لوگی یا نگوشتے بیا من ترا تعویز گھٹا بندان دیا ملے منا ترا چک بھی اللہ تعالیٰ دربار دعا کو ربی حبلی من لدنک ذریتا طیبہ ربی لا تذرنی فردا وانت خیر الوارثین اے اللہ منا نیک صالح چک بھی دے چی اللہ طرف مردم رجوع بکن اللہ چی چک بلوٹک بغیر اللہ دے کس چک داد کتنکو اے ملا کر رواں سمجھنا کما چک دیں پداش مکتے حساب کشا کتاب چارا کتاب تو کا چاری سمجھنا تے وجہ جانے نا جننے لگا داتا یا سایگی لگا تی داتا یا ترا سمجھنا نظریں یا چلی سرتا وہ ہم تو کا مفتلا کان تعویز ماویز نا یا زر گی فدا پسے بیار فدا کو کھڑے بیار فدا انچو چے بیار ہمیں مطابق ائے وہ ایمان ہے پچ گی مال دولتانی وا چک دیو کہ اللہ ہیں اللہ سمجھنا لکھتا ہو چکی بھی بولے چیز تعویز ذریعے نبی جی اے مردک دروغ بندی لہٰذا میں ماتو گھار میں گوش دارو اے اوڑے ملا نکر رہا ہجب مروان کہ ہچ ملا چھو انیک آ چک بیدا اے جہالت ہے سمجھنا اے ایک قسمی ہے اگر ایک کیا اکشمنا سہر ہی ہا ایک کیا اکشمنا سہر ہی ہا سمجھنا آیا ایک کیا اللہ چک دیا بلو ٹھی دیکھ ملا یہ طاقت کا یا بیبندی آیا چک کا اللہ دیا بلو ٹھی ملا یہ بس کہ طاقتور بھو اللہ یا ملا ایسا ملا طاقتور بھو سمجھا بڑا تو ملا طاقتور سمجھے چی اللہ جی سمجھے نا ہاں تو جانے میں نظر ہی ہاں منی سرا سمجھے نا ایک جادوی چیزی ہستے رکاوٹ ہستے الحم شریف ابا ترا ودم بکا قلاج رب الفلق ابا ترا دم بکا ہفت رندا سیر رندا چا سمجھے نا قلاج رب الناس ابوان
تم ماہ سالان سے اوتر دم بکا یا اذکار فوم و اوتر دم بکا اور ساتھ ساتھ وہ تب بھی ٹیسٹ مست ہم بکا وہ جندے گا ہم وہ لوگیے گا ہم مستک بڑے بڑے انسان ہے تب بھی پیدا کے بھی اور چھ اللہ دعا کے اللہ بغیر تو دیکھ چوک دیو نہیں ایک ماہ قبر سرا رہا ایک ماہ دیکھ ملائی تاویزہ گھٹا بندہ منا چوک بھی ادھر ٹگیاں ادھر لچیاں اے شرکاں شان تو کا تی اعمال ہو برباد مت نماز تی زکات تی حج تی روزہ درو برباد پچک تو ایک تاویز سرا اعتماد کرنے گا ایک منا تاویز چوک دا سمجھے نا اور ادھر ملا نی ٹگیاں کو تو جن نہیں لگا دا تھا تو ترا سحر کنک بوتا اے اچھے ٹگیاں لہٰذا اے وڑے ملا نہیں کر رہا مردوں فہریز بکا ہر اچھے کتاب نہیں آئے تو کا منی حساب لکھ کے تھا ملا نے ٹگیاں ملا وہ حساب آ نظاں کارے تو تم باندھا زندگ بے نبے تو باندھا راہ رہو اس کی ڈنڈ بے یا نبے سمجھے نا ملا چون دگرے صاحب کا شدہ ادھر جہالت نہ میں لاتے کھائیں ہم دو جا بارے تو دم کو ترچے نظر آت چون انتی واتی من دم کتا نظر دم کتا سہر ہو دم کتا درست دم کتا گنچہ ہر چیز بھی انشاءاللہ اللہ تعالیٰ شفا دا ایک نمانا بریک کے من اس کو چھے ہوں گا تو خوش کا مو دروگی نہ بندا تو اگر منہ کپڑی زہر دیا من دروگی بندا سمجھے خوش کا دروگی بندا کہ سہر نہیں یا چیزیں لگا کتا یا نظر ہی کتا یہ کیا سمجھا نا بس تو ات کا یہ تو کا سمجھا نا اب لوتا ڈاکٹری کرو تو علاج ہو بکنگو اے دم ایک ماں کتگا سمجھا نا سحر ہے اور نظر ہے قرآن حدیث ہر چک موجودہ ماں کتگا ان شاء اللہ اللہ سر اعتماد بھی کہاں گا نظر ہی واسطے سحر ہی واسطے ان شاء اللہ اللہ تعالیٰ واش کا باقی ایک مم بخشن چھ نے ہچ ملا زان کو تو نہ کہاں ہچ سمجھا نا دروگ اندروک محلوق شی فلاں حساب کتاب تو کا ہستے اے محلوق کا ذہنی طور پر برباد کنا عقیدے ہم برباد کنا لہٰذا اے تعویذ ہم چاہ رہتا چیزیں سمجھا نا پتہ تعویذ ہم تو اسکرین تو کب دے تاکہ مرد میں بگن دا سمجھا نا یک تعویذ تو کا یا بدو یا بدو یا بدو بدو ہونا جانا جنی نہ شرک کی اشیا تو گٹا بندے اعتماد کرتے پورے اعمال برباد ہوا اللہ کی دعا تو قرآن آیات لکھتا قرآن آیات تو لکھتے گا وہاں گٹا بندے سمجھے نا اور آہانا تو یا شودے ورے نچ اللہ نبی ثابت ہیں نچ پیغمبر ثابت ہیں نچ صحابہ ثابت ہیں نچ میں چارے ائمہ کرام ثابت ہیں یک ملہ ثابت کا ابو حنیفہ تعویذ داتا چک دیا گئے یا چک بند کرنے گئے یا امام شافی یا امام مالک یا پیغمبر صلی اللہ علیہ وسلم تعویذ داتا کشیا گھٹا بھی منترا چک بھی حضرت ابراہیم چ اللہ دعا لوٹ گائیں یا اللہ منا چک بھی دے تم پیری اللہ تعالیٰ نے آخرہ چک کی دا خدا امتحان کا حضرت زکریا علیہ السلام پیغمبر خدائی اللہ لوٹی سمجھانا کہ اے اللہ تو سمجھانا چک بھی مریم بغیر موسم رزق دیے تو منع بغیر سمجھانے پیری تو کم اولاد داد کت کنے اے اللہ تو دعائیں گوش داروں کے منع اولاد بھی دے اللہ تعالیٰ دعائیں قبول کمل آزمائیں تے نما یک ملا اکرا روا ملا منا پیغمبر ہوتا چوک داد کت نکتا ملا منا چوک داد کت کا ملا یک ملا یہ ہوتا روا چوک نہ بتا دکھ رہے تعویذ آتا چوک دیے گئے اب آ زورو کا تعویذ یک نہیں ہو جائے ترا ہوتا رہا چوک نہیں ترا بھی ہوگا نہ تو منا تعویذ دے تو پھر اتارا تعویذ بھی دے چوک بھی دے جی ہاں بولے محلو کا فلک ہوا رگا محلو کا اعتقاد ہن چپر مولا سرا بستا کہ اوشم بس مولا کے راش ہو جائے یک ٹیک حالا اللہ تر چوک داتا مولا ہے تعویذ ذرے برابر اثر نہیں یہ تعویذ گٹھا بستا چھ یک ذرے برابر اثر نہیں ہاں اتارا دم بھی کان دم ثابت ہیں اتی علاج بھی کان سمجھا نا کمزوری تئی تو کا ہستے جن آدم تو کمزوری ہستے تئی تو کا کمزوری ہستے مادم نبی تو کمزوری ہستے شی علاج ہستا علاج باوجود تر اللہ چوک نہ دگڑا بزا سنٹیے سمجھا نا اللہ قبول کرا قبول پاکستان چ مولا شتا ایران تو عام ایتن پوٹو رہا تھا تو اجازت دے مام پشتا اسکرین دے انشاء اللہ اللہ شاہی شیطان اے ساحر اے جادوگر یا اے سمجھانا اگر ایک کے اکشمنا سہر ہی ہا ایک کے اکشمنا سہر ہی کے سمجھانا آیا ایک کے اللہ چک جیک بلو ٹھی دیکھ مولا یا ای طاقتا کا یا سمجھانا یک تاو اس تو کا یا بدو یا بدو یا بدو بدو ہونا جانا جن نہیں آئی جاتا چک دیا گئے اب آ زورو کا تاو اس یک نہیں ہو جائے ترہ وطارہ چک نہیں ترہ